کراچی ءَ اسلامی انقلاب ایران ءِ 47می سالگرہ ءِ درگت ءَ ایران ءِ قونصلیٹ ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ سندھ ءِ گورنر کامران ٹیسوری مراگش ءِ ہاسیں مہمان بوتگ۔ قونصل جنرل ایران اکبر عیسیٰ زادہ ءَ مہماناں وش اتک کتگ۔ مراگش ءَ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ، ذوالفقار علی بھٹو جونیئر ءُ ایدگہ ہوار بوتگاں۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ 31 جنوری 2026 ءَ صوبہ ءَ پیش اتکگیں ناشرکاری ءِ ویل ءِ ہلاپ ہواریں مذمتی منگ نامہ منظور کنگ بوتگ۔ دیوان ءَ منگ نامہ مسلم لیگ نون ءِ پارلیمانی لیڈر ءُ صوبائی وزیر میر سلیم کھوسہ پیش کتگ۔ منگ نامہ ءَ قانون برجاہ داروکیں ادارہانی سوبمندیں کاروائی ساڑاہگ بوتگ ءُ ناشرکاری ءِ ہلاپ ءَ متحد بوگ ءِ عزم ءِ اعادہ کنگ بوتگ۔ کراچی ءِ دمگ شیریں جناح کالونی ءَ جرگہ ءِ نیام ءَ تیرگواری ءَ دو مردم بیران، پولیس ءِ ردا تیرگواری ءَ ذاتی لین دین ءِ جیڑہ ءِ سبب ءَ پیش اتکگ۔ پولیس ءِ ردا کشگ بوتگیں مردمانی پجار کامران ءُ سرتاج ءِ نام ءَ بوتگ۔ گھوٹکی ءَ لاہور ءَ چہ کراچی روکی پاک بزنس ایکسپریس ویل ءَ چہ رکتگ۔ دو بوگیاں ہمدپ کنوکی بوگیانی ہک پرشتگ، مسافر ٹرین دارگ بوتگ، کمکی ٹیم دئیگ بوتگ۔ خیبر پختونخوا ءِ تحصیل لانڈی کوتال ءَ بی آئی سی پی سینٹر ءِ گیٹ ءِ دیما تراکی بوتگ۔ پولیس ءِ ردا تراک ءِ آسر ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ ویل ءَ پد پولیس ءَ پٹ ءُ پول بندات کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ ناشرکاری ءِ گر ءُ دار ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ پاکستان ایمنی ءُ اوپار ءُ قانون ءِ حاکمی ءِ دیمروی دئیگ ءِ واستہ پرعزم اِنت۔ میان استمانی برادری مقبوضہ کشمیر ءُ فلسطین ءِ انسانی حقانی تحفظ ءِ واستہ جوانیں کرد ادا بہ کنت۔